بیلار ڈیم سے پانی سپلائی کرنے والے چینل ٹوٹنے سے کلانچ کے 40 سے زائد دیہات شدید پانی بحران کا شکار ہو گئے ہیں۔ چینل ٹوٹنے کے باعث روزانہ ہزاروں لیٹر پانی ضائع ہو رہا ہے، جبکہ پانی کی قلت کے باعث فی چیمبر پانی 4000 روپے میں فروخت ہونے لگا ہے، جو عام لوگوں کی پہنچ سے باہر ہے۔ گوادر پریس کلب میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے بی این پی کے رہنما امان جمعہ، ماجد سہرابی اور عبدالغفار نے کہا کہ حکومت اور انتظامیہ فوری طور پر متاثرہ علاقوں میں واٹر باؤزرز کے ذریعے پانی کی فراہمی یقینی بنائے۔ انہوں نے بیلار ڈیم کو سوٹ ڈیم سے منسلک کرنے اور ضلع میں غیر فعال ڈیسلینیشن پلانٹ کو فعال کرنے کا مطالبہ کیا۔ رہنماؤں نے پبلک ہیلتھ اور جی ڈی اے کی کارکردگی پر شدید تنقید کرتے ہوئے کہا کہ اداروں کی باہمی چپقلش عوام کو بھگتنا پڑ رہی ہے۔ انہوں نے مطالبہ کیا کہ تمام سیاسی جماعتیں انسانی بنیادی حقوق کے لیے متحد ہو کر آواز بلند کریں اور کلانچ سمیت گوادر بھر میں پانی کی مستقل فراہمی کا حل نکالا جائے۔ کہ چیزے وقت بی کہ یک مطلب ہمیں قحط سالی سلسلہ ءَ کلانچ ءَ آپ یک بلائیں بحرانے ءَ سر چست کتا و اے بحران ءَ پوریں کلانچ اثر انداز ایں۔ آئی ءِ مطلب سردشت ءَ چہ بغیر تاکہ اے علاقہ چکین و چکلی و کنڈاسول تاکہ جدگال ایریا پوریں اے نیما کہ مطلب امبی کلانچ و آری بیلار پالاڑو اے پوریں دما اور بیلار تاکہ ریکانی وغیرہ پوریں کلانچ متاثر ایں۔ کلانچ یک انچیں جاگہے کہ اودا جستیں مخلوق ءِ چوشیں روزگار ءِ ذرائع نیستیں اور آپ ءِ ٹینکر ءِ ہم چوشیں ذرائع اودا تنیگہ تک نیستیں کہ ٹینکر ءِ آہاں دسترس نیستیں۔ انچو مطلب یک ٹینکر ءِ آپ 20، 25 ہزار ءِ چہ ڈن ءَ دشت ءَ یا میران ڈیم ءَ چہ بیاراں تو آ ٹینکر ءَ اپروچ کت نہ کناں۔ اے حوالہ ءَ جستیں کلانچ ءِ یک وفدے مرچی اتکا، مئے سنگت آری بیلار ءِ و پالاڑو امبی اے دمگ ءِ مردم سنگت اتکگاں۔ تو اشاں غالباً مرچی ڈی سی صاحب ادا نہ بوتہ، اے ڈی سی صاحب گوں ملاقاتے ہم کتہ۔ تو پدا سنگتاں مشورہ کتہ کہ ما پریس کلب ءَ کایاں وتی مطلب اشی کہ معاملات ءَ دیم ءَ براں۔ تو اے حوالہ ءَ جستیں ما ہمے محسوس کنگا ایں کہ کلانچ ءَ ہنگامی بنیاد ءَ اگر ایشی ءِ سرا ما ورکنگ مکنیں، ہنگامی بنیاد ءَ یک اسٹیپے زورگ مہ بی، کلانچ ءِ مال و دلوت، مال مویشی مخلوق ءِ اور اے مردمانی جند مطلب انچو تہاپی ءِ شکاراں کہ آ بے بساں۔ باید ہمیش کہ ما سرکار ءَ گوں اپیل ہمے کنیں، ڈی سی صاحب ءَ گوں، علاقہ ایم پی اے ءَ گوں، باقی متعلقہ ادارہاں گوں، پبلک ہیلتھ ءِ، تو آ بایدیں ایشی سرا جلدی ہنگامی بنیاد ءَ یک شریں اسٹیپے بزوراں و ہمے دو چار روچ درمیان ءَ تاکہ اے معاملات ءَ سالو بکناں، بچاراں کہ مخلوق بے بسیں یا مطلب آہاں ہچ دگہ وس نی علاقہ۔ باقی ایش کہ بیلار ڈیم جو کلانچ ءَ موجود ہے، اے واٹر سپلائی تقریباً 40 میتگاں گوں کنیکٹ ہے۔ اے 40 میتگاں توکا آپ اولا سپلائی بیتا، بلے انی فی الحال جو ڈیم ءِ آپ ایں، آئی اسٹوریج کٹتا و واٹر سپلائی مکمل طور پر بند ایں۔ اور اے وقت کلانچ ءَ یک چیمبرے آپ کہ 25 ڈرم بیگیں، آ 4000 روپیہ مردمان رسگیں، نی 4000 روپیہ یک چیمبرے آپ، کسی کرا گوکی ہا، کسی کرا پس ہا، دگہ جانور ہستاں، آئی جین گود ششت شوت تو بچر یک ماہی چکہ چیمبر آپ رو۔ کلانچ ءَ یک مردمی ءِ آئی ءِ روزانہ انکم چکریں اور منتھلی چکہ بنی اور آپ چکہ بنگی، آ دگہ اخراجات وتی جاگہ۔ نی لہذا ما ہمیں متعلقہ چہ کلانچ ءَ مرچی اتکگیں، اے ڈی سی صاحب ءَ گوں ملتگیں، اے وتی عرض پیش کتا کہ مارا جلد از جلد واٹر باؤزران ذریعہ آپ سپلائی کنگ بہ بی اور ایشی مستقل حل ایشی کہ کلانچ ءِ جو واٹر سپلائی، ایگزسٹنگ واٹر سپلائی کہ موجود ایں، ایشیا گوں ساؤتھ ڈیم ءَ کنیکٹ کنگ بہ بی۔ کہ بیلار ڈیم ءَ چہ مستیں آپ تچگ ءَ ضائع بئیگ ءَ۔ او ادا مختلف سورسز ہستاں۔ سرکار اگاں ایکٹیو بہ بی، سرکار گوں ذمہ داری ءَ، مطلب، انی کلانچ ءَ یا جیونی ءَ یا استیں دگہ علاقہ ہاں کہ چو آ روچ مات کہ جیونی واسطہ ادا حال احوال بیتگ ءَ، تو مختلف سورسزاں انچو ایکٹیو بکا کہ تاکہ اورے بہ بی، ای ڈیوریشن ءَ آپ بہ بی۔ ادا ڈسٹنٹ پلانٹس ہستاں، پورٹ ءِ تہا ہستاں، ادا سرا یک پلانٹے بیتا، ادا دگہ کسان کسانیں پلانٹ ہستاں، ادا است سنگار ہاؤسنگ اسکیم کونے، کونے غراب یک پلانٹے است، تو اسے ایکٹیو کن، تو اسے ایکٹیو کنے گوادر تا آپ سپلائی شن ذریعہ بہ بی۔ انی کلانچ تا، کلانچ علاقہ کہ استے، سوڑے، سوڑے استے، حوالے استے، کلانچ ہمیں کنیکشن ہستاں، غفار گوشگ ہمودا آپ فراہم بہ بی۔ انچو دگہ علاقہ شما یک سسٹم جوڑ بکنے۔ بلے منی خیال ءَ مسئلہ صحیح چی ہے؟ مسئلہ ایشی کہ آپ اگاں ہستے، ہستے یا نیستے، برے بلے ادا استے شنی موٹر خراب ہے، برے جنریٹر خراب ایں، برے بجلی ءِ مسئلہ ایں۔ یعنی جنرل اگر ما بچاریں یک موٹیو است سرکار ءِ نئے کہ مردم فریکوینٹلی آپ برسی۔ یعنی اے سچویشن ءِ تہا، اے صورت حال ءِ تہا کہ مردم تہاپیاں، ملک تہاپ، تنیگا مردم روڈانی سرا ہاں۔ اے میگا سٹی، باریں ماتے کی جھومر، باریں چی، کلانچ بلائیں ایریا ایں۔ کلانچ گوادر ءِ تہا مستریں علاقہ ایں کہ اودا پیش ہمے تکلیف بیتگاں، بلے گوستگیں زمانگ سسٹم اڈ بیتگ کہ کلانچ ءَ آپ رستگ، بلے موجودہ دورا اس چیزاں ایکٹیو بکناں، موٹر آرگ مرچی، جنریٹر اڈ کنگ مرچی استیں، فیول فراہم کنگ مرچی، بجلی استیں، فریکوینٹ دیگ، اے معاملہ نہ۔ اگاں مردمانی شما سہولت دیگ لوٹے، مردم آپ دیگ لوٹے، سرکار اے چیزاں فریکوینٹ بکنت۔